25 روچ کہ رسی۔ جی ہاں۔ بالکل 30 روچی برابر بھی رسی۔ ادا ہوں 6 روچ ادا بھی زمستان پرک کنگانی، گرماگا یعنی۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگا ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری ہچبر شما مگندات ئے۔ ساحلیں جمبر شمئے سرا ساحل و ساچان بات ئے، ہرچ وقتا رحمتانی چیرا بات ئے۔ گلیں راج، مرچی ما گپ جنیں ہما مردمے بارہ ءَ یا کہ ہما مردماں ما جست کنیں کہ آ 60 سالہ ءَ یک محکمہ ءِ تہا بوتا، یعنی وتی خدمات سر انجام داتگاں۔ بلے 2 سال ءَ ساری اے انو ریٹائر بوتا۔ نوں آئی ءِ یعنی ہما گوستگیں زندگی کہ گوازینتگی چون گوستا اور ہنوگی زندگی ءَ کہ دہکانی توکا گوازینگانے، گوں دہکانیاں ہمگرنچے، اے وتی زندگی ءَ چون گوازینگانے، آیا اے پرکی گندگانے یا نہ گندگانے؟ نوں شما ویڈیو تا ہنڈا مئے ہمراہداری بکنے۔ ہاں، شما اگاں اولی رندا اے چینل سرا اتکگے کہ اے داستان سرا شما اے سبسکرائب نہ کتا، اے چینل شمئے وتی چینل ایں۔ ایشی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی ءُ کمکے۔ بیا اے مردمارا یعنی ما جست کنیں۔ اے واجہ آسمی بلوچ ایں۔ ما اے واجہ آسمی بلوچ ایں، واجہ آسمی بلوچ ءَ ادا شما گندگان ئے۔ اسپستان کہ جاؤ کمان انتے؟ جاؤ ای ما؟ ہاں، اسپست تو ای جاؤ ای واجہ کشتا ادا۔ تقریباً شر ماہ بی 2 ماہ۔ اچھا، 70 روچ انت ایشاں۔ ہاں، 70 روچ انت۔ یعنی تو نوں شر ہونے یا؟ اے بجن کہ آخری ہستیں، اے، اچھا، مشکاں وارتا اے، ہاں؟ اچھا، پہ دوبارہ چنڈتا اے، گندیں اے کسان ایں، اے مستراں۔ تو ایشاں بہا کنے پہ دوبارہ کے واسطہ، اچھا، پسانی واسطہ؟ کواں ٹھیکیدار؟ ناچال نہیں؟ ثانی؟ اکے حمید، مجید، اکے یا، اکے بو؟ یاسین۔ یاسین، آو، آو۔ یاسین نہیں۔ اے واجہ آسمی بلوچ ایں، گندئے نندوک ایں۔ اے ساریا ملازمے بوتا سرکار، نوں سلامتی ہی ریٹائر بوتا۔ نوں یعنی ادا ملک ہستیں باغے، واجہ باغا کارا ایں۔ واجہ آسمی آرا ما جست کنیں کہ یعنی نوکری توکا تو کواں وڑا وتی زندہ را گوازینتا، انو دہکان ءَ وتی زندہ چون گوازینگان ءَ۔ واجہ مارا ایشانی جواب داں۔ واجہ تو مارا گوشت کت کنے کہ یعنی ساریا ہوں تو ملازم بوتگے؟ پبلک ہیلتھ۔ اچھا۔ واجہ سجہیں ٹیم یعنی لوگا نیاتکا، ہفتگے سرا اتکا، 6 روچا ہمودا بوتا کار کتا، یعنی میں 24 گھنٹہ ڈیوٹی بوتگاں، بس ما ڈیوٹی داتا۔ واجہ ڈیوٹی داتا، ڈیوٹی سرا بوتا، یعنی ڈیوٹی ءِ پابند بوتا۔ گندئے نندوکیں اے واجہ یعنی پبلک ہیلتھ ءَ لگتا آ ٹیم ءَ، یعنی ہفتگے سرا یا روچے اتکا وتی لوگا، باقی یعنی 6 روچا تو ہمودا یعنی تربتا محکمہ تہا دیستا۔ ڈیوٹی ءِ پابندیں مردمے بوتا۔ چچو سالے پد تو ریٹائر بوتگے، انو چچو سالے؟ ہاں، ترا 2 سال کم برزیں۔ 2 سال کم برزیں۔ اچھا، آ ٹیم ءَ تو وھدے کہ یعنی ملازم بوتگے، آ ٹیم ءَ وتی زند ءَ را چون گوازینتا، لوگ چون چلیتا، شائستگی یا مصیبت و مشکلات بوتا یا کہ انوگی تو زند ءَ گوازینگان ئے، تو وھدے کہ دوئیناں شانا میچ کنے؟ تکلیف بوتگاں۔ ساری ٹیم ءَ؟ کہ ما نہ مارتا۔ اچھا، اچھا، آ ٹیم ءَ یعنی تکلیف بوتگے بلے نہ مارتا۔ انو تو گڑا انوگی زند چونیں کہ دہکانی ئے؟ یعنی تو پرک گندگان ئے کہ ساری زند ءَ و انوگی زند ءَ؟ اناں، بالکل ہما حساب روگان منی۔ ہما حساب روگان ئے، ہاں۔ اچھا، چو باری باری نندے کہ کمو مارے کہ یعنی ما ساری ءَ یعنی ما شائستہ بوتگوں، منی ٹائم وش گوستا، لوگ یعنی ما لوگ ءِ چرتا نہ بوتگوں، ساری ءَ تو پرچا کہ لوگ ءَ نہ بوتگے نہ، زیادہ ٹیم تو تربت شہر ءَ گوازینتا۔ نوں تو یعنی تربت شہر ءَ اچانک ءَ کاری بی تو روئے، ادروائز تو تربت شہر ءَ نہ روئے اچانک ءَ نہ۔ تو تو یعنی زیادہ تر تو ادا ملک ءِ سرا، باگ ءِ سرا تر گندگ بے، وتی میتگا یعنی لوگا گندگ بے۔ نو ادے زند گوازینگ و ملکی ءِ و باگ ءِ سر گوازینگ و اور تربت ءِ دفتر ءِ نندگ و یعنی شش روچا دفتر ءِ لوگ ءِ نندگ۔ اودا ما وتی زندگی گونڈینی چہ ہمودا رودینتا، اودا مارا وشتر بوتا۔ ادا وشتر بوتا، ہاں۔ ہاں۔ اچھا، ادا تئی چنچو ڈگارا؟ اے آباد ہیں ہمیشہ، ہمیشہ۔ ہاں، اچھا، اے تو اسپس کتا ہو؟ اے اسپس نے، اے بجی مچا۔ ہاں، اے یعنی دوئیں توشگا 70 روچی پیش، یعنی سلامتی رونگی، ہاں۔ میں پاسٹ کے بے، جی ہاں۔ اچھا، لستیں دہکان اسمی جان گوشی کہ 90 روچا ہمیں ما نظیر آباد والا ہاں۔ کارن چارتن کہ بچا یتکگاں تو محلہ چنتگاں، آ روچ کمو دراجتر بوتگاں۔ ہاں۔ نو اتکگاں تیار ہیں بس۔ اچھا، آ روچ نہیں دراجتر بوتگاں۔ روچ دراجتر بوتگاں۔ گڈ، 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 زبردست، صحیح۔ ماشین جواب واجہ دائدہ۔ وقتی کہ 90 روچ گپا جنا گڑا آ واجہ گوشگانے کہ یعنی آ روچ بوتگاں کمو گرماگ یعنی دیما بوتا نا، انو زمستان، زمستان روچ یعنی تو صبح سرا پاد کائے، لستیں و 6 بجہ پاد کے، 7 پاد کے، نماز ٹیم لستیں، یعنی اچھی کمو بیکاری مردم مستاں، ہاں، یعنی کار و دندا زیادہ نیست، زیادہ لوگ توکا ودی کے پاد کا، ہاں، 8 پاد کا، ہاں، باز 9 پاد کے تے۔ تو ان 2-3 گھنٹہ مصروفی گواں کو تو پدا رند چر کے 1 بجن، 2 بجن نانے ورگے ٹائم ہے، نماز ٹائم ہے۔ انوگی زمستان روچانی روچ سک کسانا، یعنی 2-3 گھنٹہ پرک ہستیں بنسبت گرماگا۔ یعنی انوگی تو سمجھگانے کہ روچ انو سک گوزگانے روگانے زمستان روچ، پرچہ کہ روچ نزدیک کہتے گرماگا، یعنی گرماگا اس کو 24 گھنٹے، 25 روچ کہ رسی، جی ہاں۔ بالکل 30 روچ برابر بھی رسی۔ ہاں، ادا ہوں 6 روچ ادا بھی زمستان پرک کنگانی۔ گرماگا یعنی اسپست کی بھی آ 24 روچا وتی رونا کیت، یعنی رونگی بھی۔ زمستان ءَ و چچو روچا؟ 30 روچا، یعنی ماہ یا زمستان ءَ ترا اسپست ءَ برون۔ اے ہوں یعنی زمستان و گرماگے اے پرکاؤں بھی تو گندے۔ اچھا، واجہ تو مرا اے گوشت کت کنے کہ تئی ڈگانے سرا چچو مچ باں؟ ہاں، چچو منا دیر یاد نہیں برات۔ اچھا، منی دستا چو مچو شہارگان، یعنی تئی، یعنی یا ہما ببرا گندگا ہے؟ ڈگاری ہستیں وہ۔ اچھا، اگا دو ڈگاری ہستے۔ سلامت و خیر، ای دیما ای ڈنگیں گو آبادی ہست نے؟ آ ملک تئی ہے۔ آ تئی آ دیما، ان داری۔ منی ہمیشہ تئی شے؟ منی سجا گت پر لے۔ اے پیش ملک ترا پتا گون بوتا، آ تئی نا؟ آ، او گپر ہے۔ آ منی گپر۔ ہرچی پل چرا پیدا کن گت پل منی چپ چ اگا گت پل پر نہیں۔ انا، ما آ ٹیم ءَ تئی پتا ملک ءَ دگرے گون بوتا۔ گڑا آ گون نہ بوتا تو کم کہ ترا ہوش نہ کو کسان بوتگے۔ یار۔ آ کپ ڈکاں۔ ڈکی بوتا۔ آ ڈکاں، یکی آ کپ ڈکی ہستیں۔ ہاں۔ آ سیڑا ڈکی ہستیں۔ اے پلا چی آدم تئی نہیں؟ آ گپارے گی۔ گپارے ہونے تئی بوتا؟ اے نا، نا بوتا، ترا ہوش نہ کا۔ شما ہمیں کاپرے بوتا ادا؟ کاپر آ۔ کاپر آ بوتا؟ آؤ۔ کہنے کے رنگ۔ کافر ہد بوتا۔ اچھا، اے گپارے گی۔ ہاں، گپا، گپارے آؤ۔ ہاں، صحیح، صحیح۔